سلام برای شما عزیزان، امیدواریم همه شما خوب هستید. ما امروز درس هشتم را میخوانیم. درس هشتم امروز ما سفر با دوچرخه می باشد. واژه های جدید هم داریم که شما میتونید اینا رو بخونید و این واژه ها در این درس می آیند. اهداف درس امروز ما: انتظار می رود زبان آموز با خواندن این درس می تواند: شماره 1 با انواع سفر آشنا شود. جو سفر ہوتا ہے اور وہ سفر جو مختلف طریقوں کا ہوتا ہے، مختلف سفر ہوتے ہیں، ان کی جو تقسیم بندی ہے ان سے آپ آشنا ہو جائیں گے. عبارت های ارتباط دهنده متن بشناسد، جو پیراگراف یا جو جملات ایک دوسرے سے رابطه پیدا کرتے ہیں ان کو متعلق آج بیان کریں گے. اطلاعاتی در مورد برخی از شهرهای ایران کسب کند، با مفهوم واژه‌های جدید متن آشنا شود و بتواند از آنها در جمله بھی استفاده کند. بتواند پسوند را در کلمه ها تشخیص داد. تو یہ چیزیں آج ہم اس درس میں پڑھیں گے. آتے ہیں ہم اصلی درس کی جانب. خوب، پیش از خواندن: الف، برای هر تصویر واژه مناسب را انتخاب و یکی از آنها را توصیف کنید. صفت بیان کرنا ہے آپ نے. دیکھیں، دریائی، زمینی. اب یہ سفر ہیں، دریا کے ذریعے بھی ہم سفر کرتے ہیں، زمینی بھی سفر کرتے ہیں، ہوائی زیارتی ہوتا ہے سفر، تفریحی ہوتا ہے، یا کاری یعنی کام کاج پہ ہوتا ہے سفر. اب آپ نے بتانا ہے کہ ایک تو اوپر آپ نے خود صفت وصف بیان کرنی ہے، توصیف کرنا ہے، تعریف کرنا ہے کہ الف یہ کون سا سفر ہے، سفر زیارتی ہے. اسی طرح بے کون سا سفر ہے، سفر ہوائی ہے. تو اسی طرح سفر دریائی، سفر تفریح یا کاری جو ہے نا، آپ ان میں ایڈ کر سکتے ہیں. 3 جملے ہیں جو یہاں پر بیان کیے گئے. یہ جملے کون سے سفر کے ساتھ رابطہ پیدا کر رہے ہیں؟ شمارے 1 میں دیکھیں، شما بے قدام یہ قازین سفر اور رفتے عید. آپ نے کون سا سفر کیا ہوا ہے؟ دریائی، زمینی، ہوائی، زیارتی، تفریح یا کاری والا. آپ نے بتانا ہے، سلیکٹ کر دینا ہے. کدام سفر بیشتر دوست دارید؟ کدام سفر به نظرتان خسته کننده است؟ کون سا سفر ہے کہ جس سے آپ تھک جاتے ہیں؟ یہ آپ نے بتانا ہے. به تصویر زیر نگاه کنید و به پرسش‌ها پاسخ دهید. 1. فکر میکنید این آقا به چه مسافرتی رفته است؟ 2. به نظر شما این مقدار وسیله که همراه اوست برای چند روز سفر مناسب است؟ ایک تو بتانی ہے کہ کون سے سفر پہ جا رہا ہے یہ بندہ، اور دوسرا یہ کہ جو چیزیں اس بندہ خدا کے پاس ہیں اسے کیا لگتا ہے کہ یہ کتنے دنوں کے لیے سفر پہ جا رہا ہے. ارتباط جملہ میں دیکھیں، بے مثال ہے یزید توجہ کنید. 1. او این لباس را خیلی دوست داشت. اسے یہ لباس بہت پسند تھا. اما قیمت آن خیلی زیادہ بود، مگر یہ ہے کہ اس کی قیمت بہت زیادہ تھی. نشان دادن تضاد، یہ آپ کو کیا کرتا ہے کہ تضاد جو چیزیں ہوتی ہیں وہ آپ کو اس کی نشاندہی کر رہا ہے. چیز آپ کو پسند ہے مگر اس کی قیمت زیادہ ہے. 2. احمد خیلی درس میخواند زیرا فردا امتحان داشت. اب بیان علت بیان کر رہا ہے، کس وجہ سے زیادہ درس پڑھ رہا ہے یا اس نے پڑھا. زہرا سردار داشت و سرفه میکرد. به همین دلیل او به مطب دکتر رفت. اس وجہ سے وہ ڈاکٹر کے پاس گئے، کلینک پہ گئے. مطب یہ کیا ہے؟ بیان علت ہے. من به کتاب خانه رفتم و 2 ساعت مطالعه کردم. یہ کیا ہے؟ توضیح بیشتر. ایک جملہ ہے اور اس کے ساتھ اضافی جو جملے ہیں اس سے یہ پتہ ہو جاتا ہے کہ مور ڈیٹیل آپ کو معلومات ہو جاتی ہیں. اس کی توضیح بیشتر دیا ہے آپ نے.
برای اینکه جمله‌های متن با هم ارتباط داشته باشند از واژه‌ها یا عبارت‌های ارتباط دهنده استفاده می‌کنیم. اس وجہ سے کہ جو متن میں پیراگراف میں جملے آئے ہیں وہ آپس میں رابط پیدا کر سکیں، ہم کچھ الفاظ یا کچھ عبارت سے ایک دوسرے سے رابط پیدا کرتے ہیں ان جملوں کا. بعض از این ارتباط دہندہ عبارتند، کچھ عبارت کو ارتباط اور رابط پیدا کرنے کے لیے کچھ چیزیں ہیں جن میں وا، اما، ولی، زیرہ، چون، بے دلیل ان کے، بے ہمین دلیل، بے ان دلیل. تو ان کو وا کو تو ارتباط دو چند عبارت ہے، دو جملے یا عبارت کو جب ہم ایک دوسرے ملاتے ہیں تو ترجمہ میں لکھ دیتے ہیں وا یعنی اینڈ. اما، ولی یعنی بٹ یوز کرتے ہیں ہم انگلش میں. تو اما مگر یہ ہے کہ یہ تضاد کو نشاندہی کرتا ہے. زیرہ، چون اور بے دلیل ان کے یہ بھی قبل از علت سے پہلے بیان کیا جاتا ہے. بے امین دلیل یا بے ان دلیل یہ کیا ہے؟ بعد از علت ہے. بے میں دیکھیں متن درس را بخوانید. اب دیکھیں یہ آپ نے علت آپ نے پڑھ لی. اب اس میں ارتباط دہندہ مناسب پر انتخاب کنید. سارا کتاب را باز کرد، اما و درس اول را خواند. تو اس میں دونوں میں سے کون سا آپ سلیکٹ کریں گے کہ سارا نے کتاب کو کھولا، اما یعنی مگر، وا کا مطلب ہے اور، درس اول را خواند تو یقیناً وا آئے گا. کیا ہے یہ ارتباط؟ یہ چند عبارت ایک عبارت کو ایک جملے کو دوسرے جملے کے ساتھ اٹیچ کر رہا ہے یا کر رہی ہے، کریں گے. سردہ میں مسافرت میں روام، بے ہمین دلیل نمیتوانا بے مدرسے بھی آیام، ایک سلیکٹ کیا ہے. صحیح درس هایش را خوب بلد نبود، به همین دلیل در امتحان موفق نشد. هوا خیلی خوب است اما من نمیتوانم به پارک بروم چون باید به خواهرم کمک کنم. تو یہ ارتباط ہے کہ جو کہ ہم جملوں میں اور پیراگراف میں یوز کرتے ہیں جن کی توضیح آپ کو دی گئی ہے. بے میں دیکھیں متن درس را بخوانید و ارتباط دہنده ها را مشخص کنید. جیم، اب متن میں آپ پڑھیں گے اور جو ارتباط ہوگا وہ آپ نے بتانا ہے کون سے الفاظ ہیں، واضح ہیں. اسی طرح جیم میں دیکھیں متن درس را بخوانید و به پرسش های آن پاسخ دهید. ان سوالوں کے آپ نے جواب دینا ہے. آتے ہم متن کی جانب. سفری با تو چرخے به ایران، ایران میں سائیکل سے سفر کرنا، دو چرخے یعنی سائیکل کے ساتھ. برنهارت ولتس، برنهارد ولتسل یک مرد دوچرخه سوار آلمانی است. آلمانی یہ دوچرخه سوار ہے بندہ کہ 41 سال دارد. او سفر خود را از ماہ مئی یعنی مئی کے مہینے میں 2013 اردیبهشت ماه سال 92 از آلمان آغاز کرد. آلمان سے اس نے اپنے سفر آغاز کیا سائیکل سے. او به کشورهای زیادی رفت که یکی از آنها ایران بود. این مسافرت طولانی 1.5 سال طول کشید، 1.5 سال تک رہی. و او در این سفر فقط 2 چرخه، کیلومتر سنج، نقشه و چند کیف همراه داشت. این مرد 2 چرخه سوار به شهرهای زیادی مثل مشهد، قم، تبریز، اصفهان، یزد و کاشان رفت. با او گفتگوی انجام دادیم که ایشان با مهربانی به سوالهای ما پاسخ داد و خاطرات سفرش را برای ما گفت. او گفت کیا کہا اس نے؟ وقتی به ایران آمدم همه پلیس ها رفتار دوستانه داشتند. ہم سے اچھا سلوک کیا اس نے، سب پولیس والوں نے. و به من خوش آمد می گفتند، ویلکم کیا. در آنجا فهمیدم که ایرانی‌ها خیلی خونگرم و مهمان نواز هستند. ٹھیک ہے. در ایران
چند نفر من را به منزلشان دعوت کردند. چند افراد نے میری دعوت کی اپنے گھر میں. این کار آنها خیلی جالب بود. وقتی به تبریز رسیدم برف شدیدی میبارید و خودروها به سختی حرکت میکردند. به همین دلیل نتوانستم با دوچرخه به آنجا سفر کنم و با اتوبوس به اصفهان رفتم. در اصفهان هوا آفتابی بود و به خوبی میتوانستم آن شهر را ببینم. اصفهان یکی از شهرهای زیبای ایران است. بالکل صحیح. مسجدها و مکانهای تاریخی این شهر زیبا و دوست داشتنی هستند. اصفهانی ها همیشه لبخند میزنند و خیلی خوش رفتار هستند. او ادامه داد ایران کویرهای بسیاری زیبایی دارد. سفر در کویر خیلی جالب است. به همین دلیل من تصمیم گرفتم به شهرهای کویری هم سفر کنم و منظر زیبای کویری را ببینم. کہتے ہیں کہ این جهانگرد عالمانی یک خاطر جالب هم تعریف کرد. ایک واقعه بھی انہوں نے بیان کیا. گفت در یک راه روستای تعداد سگ من را تعقب کردند. کچھ ڈاگ میرے پیچھے پڑ گئے. بصورت زیادی فرار کردم. جلدی جلدی میں بھاگا. اما سگ هنوز پشت سر من می آمدند. ڈاگ میرے اوپر پہنچ گئے. یک مرد روستایی که با ماشین از جاده عبور میکرد سگها را از من دور کرد و رفت. این کار او باعث شد بیشتر به ایرانی ها علاقه پیدا کنیم. مگر یہ کہ ایک ایرانی نے ان ڈاگس کو ہٹایا اور میں ایزلی آگے چل دیا. ولتصل پاس از اصفهان به چند شهر دیگر رفته به قم رسید. در ایران مردم خیلی در مورد امام رضا علیه السلام صحبت میکردند. او تصمیم گرفت به مشهد برود و حرم امام هشتم شیعیان را ببیند. او پس از سفر به مشهد در روز چهارشنبه 13 فروردین ماه 1393 از ایران خارج شد و به تاجیکستان رفت. ولتصل از سفر به ایران بسیار خوشحال بود. او گفت دوستانم از ایران بسیار برایم خیلی تعریف کرده بودند. من در سفر به ایران متوجه شدم که چرا آنها از ایران تعریف میکنند. او در پایان سفر گفت به همه افرادی که در کشورهای مختلف زندگی میکنند میگوییم که به ایران مسافرت کنند چون من در ایران صلح و آرامش را با روح و جان خود حس کردم. آفرین. آتے ہیں دار کے مطلب کی جانب. شمار 1 میں دیکھیں جدول زیرا کامل کنید. 1 سوالوں کے جواب دینا آپ نے. ولتصل در چه تاریخی از ایران خارج شد. پاسخ کتاب نے دینا ہے کب یہاں ایران سے خارج ہوا اور شمار باندی کون سا باندھ ہے کون سے پیراگراف ہے پہلا ہے چوتھا ہے تیسرا ہے یہ آپ نے بتانا ہے. 2 این مرد دوچرخه سوار سفرش را از کجا آغاز کرد. این جهانگرد پس از تبریز به کدام شهر رفت. آخرین شهری که ولتصل در ایران رفت کجا بود. ب با توجه به متن برای پاسخهای زیر سوال مناسب بنویسید. اب جوابات دیے گئے ہیں تو آپ نے سوال جو مناسب لگتا ہے جوابات سے آپ نے لکھنا ہے. اردیبهشت سال 1392 زیر برف شدیدی میبارید. تاجیکستان 13 فروردین سال 1393. بحث آزاد دیکھیں. به نظر شما وسایل ولتصل برای مسافرت چه وسایل را با خود آورد. کون کون سی چیزیں اپنے ساتھ وہ لایا ہوگا یا لایا. آیا شما دوست دارید تا نام مسافرت کنید. چرا. درباره یکی از سفرهایتان در کلاس صحبت کنید. اپنا ایک سفر بتانا ہے کلاس میں. نیکسٹ چلیں در کے واجگان میں. الف برای هر گزینه تصویر مناسب را انتخاب کنید. تعریف میکند. منظر. خانواده خونگرم. مکانهای تاریخی. کیلومتر سنج. کویر. تاکی میکند. دعوت میکند. حرف ح کویر ہے. ہاں جی ببخشید حرف الف کویر. ریتی زمین والا جو آقا ہوتا ہے کویر.
معنی میں چلا جاتا ہے۔ بے میں دیکھیں بات وجب کلمات بالا عبارت زیر کامل کنید، اوپر والے الفاظ کو آپ نے خلج کو پہ پر کرنا ہے۔ حامد صورت مشینش را نمی دانست زیرا ڈیش مشین خراب شده بود. او خاطرات سفرش را برای دوستش ڈیش پیمان خیلی زود با مردم دوست می شود زیرا او خیلی ڈیش است. سحر دوستانش را به مهمانی شام ڈیش. تخت جمشید یکی از ڈیش شیراز است. هوای ڈیش خیلی گرم است. وقتی پنجره را باز کرد ڈیش زیبایی را دید. پلیس در خیابان دزد را ڈیش. خب بیشتر بدانی میں پسوند آج جو ہم نے لگانا ہے وہ ہے پسوند. پہ مثال توجہ کنید. گلستان اس کا مطلب یہ ہے کہ جائی کے گل ہو یہ زیادہ داشته باشد، جہاں پہ زیادہ پھول ہوں اسے کہتے ہیں گلستان. اہنگر کسی کا با آن وسیلہ می سازد کہ جو اہن سے لوہے سے چیزیں بناتا ہے، آہنگر اسے کہتے ہیں. ثروت مند کسی کا ثروت زیادہ دارد. آزمائش گاہ یعنی جائی کے خون و ڈیش راز آزمائش می کنند. خوب اس میں دیکھیں گاہ ستان یہ گر اور مند وغیرہ کے در بالا مشخص شده اند. به پایان واژه می چسبند و معنی آنها را عوض می کنند. به این حروف پسوند می گویند کہ جس میں گاہ ستان یہ گر اور مند آیا ہے اصل میں آہن تھا، گر آ گیا تو آہنگر بن گیا. گلست تھا ستان گل تھا، ستان جو نا ایڈ کر دیا تو بن گیا گلستان. خب آهن نام یک فلز است. آهن پسوند گر آهنگر آهنگر به کسی میگویند که با آن کار میکند و آن وسایل مختلف میسازد. گل اسم یک گیاه است. گل پسوند گلستان. گلستان به جای میگویند که گلهای زیادی دارد. در زبان فارسی پسوند زیادی وجود دارد که برای ساختن واژگان مکان، صفت مفعولی، صفت فاعلی، مصدر و غیر از آنها استفاده می شود. متن درس را بلند بخوانید اور آتے ہیں راست میں ہومورک کی جانب. کتاب کار 8 میں دیکھیں تمرین 1 میں در جمله های زیر واژه هایی را که پسوند دارند پیدا کنید و مانند مثال بنویسید. مثال یہ ہے کہ علی مجبور شد و به فرودگاه برود. فرودگاه اب یہ اس کی کیا ہے پسوند فرود پلس گاہ ہے. اسی طرح یک میں دیکھیں آن هنرمند به سوال های ما پاسخ داد و از خاطرات سفرش برای من تعریف کرد. در اسپان هوا آفتابی بود و من تشنه شدم. یک کارگر به من یک لیوان آب داد. ولتسه در روز چهارشنبه 13 فروردین ماه 1393 از ایران خارج شد و به تاجیکستان رفت. خوب تمرین 2 میں دیکھیں واژه مناصر و در جای خالی بنویسید. جو آپ لوگ کے مناسب الفاظ ہیں تو وہ آپ نے ایڈ کرنا ہے. جیسے کہ علی بیمار بود پس در بیمارستان بستری شد. اسی طرح ولتسر کیا ہے ورزشکار است او ورزش را دوست دارد. اسی طرح باقی بھی آپ نے خود جو مناسب لگے آپ کو الفاظ لگا دینا ہے اور ان کو کمپلیٹ کرنا ہے. آتے ہیں ہم لاسٹ آیت کی جانب. سورہ عنکبوت ہے آیہ 20. قل سیروا فی الارض فانظروا کیف بدأ الخلق. بگو در زمین بگردید و بنگرید خداوند چگونه آفرینش را آغاز کرده است. پروردگار کہہ رہا ہے میرے رسول ان سے کہہ دیجئے کہ زمین پر سفر کریں اور دیکھیں کہ پروردگار نے کیسے ان چیزوں کو خلق کیا ہے، ان چیزوں کیسے تخلیق ہوئی ہے اور آغاز کیا ہے. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم السفر میزان القوم. سفر وسیلے شناخت مردم است کہ سفر سے آپ لوگوں کی شناخت کر سکتے ہیں. یہ ایک ابزار ہے، وسیلہ ہے آپ کے لیے. اس اچھے آیت اور حدیث کے ساتھ اپنے میزبان قاری محمد آصف اسفانی کو دیں اجازت. نیکسٹ کلاس میں پھر ملاقات کریں گے. خدا حافظ و ناصر.